اهو ال butler حقه كمان بيكوليني مدري بيكولونو. 200 ريال التطوير. ما اقدر اطور التطوير الاخيرة للاسف. خلاص خلي السلاح شوية يستنى لين نجيب التطوير الاخيرة عشان نبغاه في اقوى صوره، عشان لو لبي وطلع مو كويس حيكون مشكلة. بولتشينيلا، buongiorno، maggiordomo. ممكن يبيع لنا الاحجار التطوير؟ لا، عنده ال fiber هذا، كل واحدة تحمينا من نوع من انواع الضربات، وهذه motivity chunk حق تطوير الاسلحة. modification tool اقدر استخدمها مرة واحدة بس شكلها ما تنتهي. هنا ال legion arm craft، اقدر اصنع ايادي، اقدر اصنع شيء اسمه flamberge تطلق نيران. switch grindstone of grinder، دحين صار عندنا حق النار هذه، نقدر نحط النار على السلاح مرة واحدة. اتوقع النار ما تزيد بال motivity هذه، تزيد بالثاني التكنيك، بس برضو مو بطاله. بصراحة ال boss مرة ما كان يستاهل اني اموت عنده كل الموتات ذيك اللي متها. الثقل اللي انتم بتقولوا عنه ترى موجود، بس يعني انا بصراحة مو متضايق منه، يعني حاسه من اسلوب اللعبة نفسها. ايش هذه؟ ابى اضربه، اسمحوا لي اضربه. خلاص الحمد لله، اهم شيء ضربتها، ما سبتها بخاطري. بجرب النار، ينفع؟ ماني عارف كيف استخدم النار. يقول لك كذا. نجرب النار. والله احس النار مرة قوية زي ال poison كذا، وتشيل مرة كثير من دمي. انا ما ادري كيف مع الوحوش، بس اتوقع حتكون نفس الشيء. ممكن من الجوال اقدر ادخل الاقيها، ادخل ال creator ومن creator والكلام ده. حسبت نفسي بعيد والله، حسبت نفسي بعيد. Dark Moonstone of the Covenant، يا واد اسم طويل صح. حجر التطوير. Special weapon blade up to 3. في احجار اسمها، في اسلحة special. كيف اعرف ال special؟ ما في ولا واحد فيها special اتوقع. يا تشوفوا السلاح. ايوه السباك وديع. Let's go. والله ثقيل السلاح، يشكي بالثقل. والله اكاد اجزم انه البث كان بيقول انه بيعلق. اوه عدوي اللدود. والله شي متاه مرة انه هنا ما عندي حتى قنابل ولا اي شيء. اها لسه ضربه حار الظاهر. طاس طاس طاس، يلا اضرب اضرب اضرب، خلاص حفظناها ضرباتك. ايوه الله، جميلة جدا، جميل جدا ال flask اللي رجع لي. فكر heal. يا رب يتستن تاني بسرعة. باقي له ضربة كمان بالكهرباء وتشبك فيه كهرباء. الحمد لله انه غبي. برضو مت. موت موت. يا ربي يا ربي قديش كريه. قلبي. مش قادر مش قادر. هي الفراشات هي اللي تمشي مع سالفة الحشرة اللي معي في جيبي. No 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 no. حاولت ارجع والله، حسيت حتى مع محاولات الرجوع ما زبط وضعي. مين معاهم قنابل هنا ومين ما معاهم قنابل؟ اول شيء يموتوا اللي معاهم قنابل. خلاص شكله البقية ما معاهم قنابل. قتلني غبائي. يبغالي استخدم الدوجات اكثر. Yep. اخذت ال souls حقي انا. والله اني مضيع. لا هذه اللعبة workshop union standard corrosion resistant converter. فهمتوا ولا ما فهمتوا؟ اتمنى انكم تكونوا فهمتوا اللي جاني هذا شو. انه ترامون يا جماعة. انت حتضارب معاك، شكلي حتضارب معاه. حيسالني سؤال ولو ما عرفت اكذب عليه حتضارب معاه. وانت اكثر يا ميلان. كيف تشحن sword R2؟ Yes. ليه؟ The cathedral isn't the sanctuary it once was. I still don't know what happened. The Atone. شكلها طيبة. You know this. The cathedral is if you're determined to pass, you must prove your identity. مين أنا؟ Are you a stalker? أش. أديها stalker greeting يلا. I thought all the stalkers أوه، died عشان قتلت when the الفار هذا. tower collapsed. تعلمت منه الحركة. As for me, I'm as good as dead. لو ما قتلت الفار ما كان قدرت اكلمها كذا. I ممكن have the ضاربت right to معايا. stop someone as determined as you. Please be Let's safe. go. شكرا فهد، شكرا. Yes، cable railway key زبطتني. Please be safe. Yep، شكله boss دحين كمان. مره شكله arena حق boss، بس ما في الشيء هذاك اللي يبين اننا قبل ال boss، فحكمل عادي، مع اني ممكن اطور السلاح ولفل. جا cutscene على طول. اي، Father Gascoigne. هذول بشر ولا روبوتات برضو؟ ايوه، يطلع له راس. ليش راسه مفتوح؟ ايش السالفة؟ No idea what those things are, pal. Approach with caution. وي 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 وي، ايش ذا؟ كذا بعد عنه. ايش السالفة يا عمي؟ ايش ذا؟ اتوقع يسوي كهرباء ولا شيء. يا ربي، Dark Souls 4 ما في. أربعة، وبعدين عندي moonstone. استخدم حبة ذا وحبة للثاني، ايش رايكم؟ ولا لا، خليها، لو عجبني السلاح اكمل عليه، لو ما عجبني احول على الثاني. بس برضو في نفس الوقت ابغى اعمل assemble، ابى اركب له كهرباء. Alter handle، لا ولا الا استنى، بجيب حق ال motivity هنا، نزيد ال skill. هذه زي ال infusion شباب، انا عارف بقول كلام غريب عجيب، بس استحملوني شويه. نبغى سلاحي، ايوه هذا، نزيد ال motivity، هذه motivity، يصير ال rank C. مره حلو. دقيقه، هذا C وسلاحي انا كم؟ سلاحي B، سلاحي احسن يعني، بس بغير السلاح شويه. في له كهرباء هو كمان دحين. والله I don't know. الكهرباء هي ال motivity. يا اخي انا غبي. حيرجع الزومبي المتحول اللي هنا، صح؟ خليني احط الكهرباء برضو على الشيء اللي بستخدمه. Switch grinder، لو كنت ادري كان من اول حطيته. يلا تعال. اوح، ضربتين يموت. السلاح باين damage ه عالي بس مره بطيء. بس اللعبه احس يعني لو تلعب بسلاح ثقيل شويه حيكون اسهل لك من انك تلعب بسلاح مره ثقيل او مره خفيف، عشان البوسات مره ضربهم سريع ورا بعض، ما تقدر اصلا. حتى انا سلاحي شفتوه كان خفيف وما كان يمديني اضربهم الا ضربه ضربتين. انا خايف انهم يضربوني بصراحه، بس للان ما شفت منهم شيء يعني. يا واد السلاح مره جيد. R2 تقتل بضربه وكده، فيها زي ال dash، فمره طيبه، تفكرني بال Abyss Watchers. هذا صوت ال boss، ممكن ترجمه؟ والله قال كلام احسه مره مهم. Oh no، دخلت، ما توقعت انه مداني ادخل. ايوه، Abyss Watchers. الو، Grand Cathedral، وعليكم السلام. اني لاعب استاذ محمد، تتوقع؟ احس لو قربت بيحصل شيء. شوف اخذت ال souls بس ما حد جاء. يلا الحمد لله. كل الاحوال حمشي من هنا اول. دحين اطلع برجع وانا ماني عارف. انا برجع صح؟ لا، ايش هذه؟ مين انتي؟ انتي شارلوت؟ شكلك شارلوت. جيانجو. بسم الله. I will not kill you. I thought you were from the organization. هذا alchemist شكله. Never mind. My name is Janjo. Alchemist. I'm a pharmacist. Yes, pharmacist. I'm looking for a أثق فيه؟ legendary gold coin fruit. أقدر أقول له على I was able البيت. to use medicine to slow the infection spread. I have the petrification disease and I need a cure. لو اديته للبيت حيعدمهم. I ramble when I'm nervous. I'll give you this by way of payment. ايش حيعطيني؟ اوهو، ايش هذا؟ اعطاني wish stone و cube temporarily restores HP. كيف يعني دمي يرجع لوحده؟ انا توي مغير السلاح. ايش هذاك، غزاله؟ كانه غزاله، كانه اللي في Elden Ring هذوك اللي يجروا عليك. شوف مين احسن من الثاني. السلاح مره يخلص stamina، يبغى لي يزيد stamina جديد على yep. هذا الوضع ما يطمن ترى. وح وح. خوي خوي، اهدى اهدى، يلعن شكلك. موضوع الريحة ذا ما عجبني. والله تبا لك. أوف. هذا وحش عادي طبعا. Yes، ولا لا شكله ما يرجع. والله لطم وجهي لين قال بس. اتوقع boss، بس لا ما في قدر ال boss قبله، فمعناته مو boss. هذه bonfire. Frangelico Cathedral Chapel، let's go. يا واد اغنية اقدم شيء في حياتي. كان في خيار جديد ولا ايش؟ لا ال cube. You who have sinned repent with your tears. لازم ابكي. شوف لما يجيبوا سالفة البكا في الالعاب ذي اخاف. معناته كده هنا في boss ورا يرفع وجهي. اسمعوا مشي الشيء ذا. هذا ال angel حقهم الله يقلعه. اوه فجعني. ايش كان بياكل؟ ولا شال؟ ولا كان بياكل واحد؟ شكله حيجلس يجري وراي وانا اهرب منه. الوسط لطيف هنا. متى اخر مرة لعبت لعبه فيها البيانو هذا؟ هذا بيانو ولا ايش اسمه هذا؟ بالله مشي خلاص. من تتوقع عدونا النهائي؟ في قصة بينوكيو مين العدو النهائي؟ اقدر انزل من هنا واقدر امشي من هنا. Yep. في جيبيتو، في جيميني، كل الناس فيه. قبل شوي جابوا لنا سالفة wish upon a star. ليش شكلها طيحة؟ والله مرة مغري الوضع اني امشي على المايه. ما هي مايه، ما هي مايه. بتسوي عفن. ما لها نصيب من الاسفلات هذه كثير. كيف ما فكرت فيها؟ يا ربي. مين ذا؟ هذا مو نفسه ابو cube؟ الا جيانجيو. هذا ينفع اطيحه؟ ابى اجرب. يا لطيف، ايش الشركن اللي رميته عليه ذا؟ والله مسكين تلسع. حاولت اصد بس كويس ما زبطت. تبا لك. دمه قليل. والله توقعتها بتلسعني ما ادري ليش. طلعت بس انسانه تضرب من بعيد. زي ما هو ال dodge ما غيره. Dodge تاوبان. يا واد انت تاوبان. والله صاروخيه. ما ادري كيف ما ضربتني. يا اخي كل الوحوش يحبوا يضربوا، ما في وحوش ما تحب ما تضرب. ليه ما يعملوا وحوش ما تضرب؟ ليه لازم كل الوحوش تضرب يا اخي؟ باب ترينيتي، اول باب اشوفه. قال لك في ايتمات rare وحركات. اوه حق ريدلر. Test of the day. Even a noble cleric will curse God if he plucks out ايه؟ ممكن؟ Out his fingernails. ايش يعني؟ Trust and truth are one. The end of the path of stars will lead to a great eternal life. طيب شوف ايش فيها الخزنات هذه. Black cat amulet و monster sweeper hunter apparel. Amulet هنا ايش تسوي؟ Okay زي الخواتم على قولتكم، تنقص ال damage لما اطيح. ال gear الجديد شو؟ خلينا نغير شوية. يبغوني اسوي jump. Yep يبغوني اسوي jump. ليش بيعلموني عليها دحين وانا لي 200 ساعة في اللعبة؟ هاي نطيح النار حيولع العفن اللي تحت صح؟ اوه اختفى، ما في عفن خلاص. طيب وبعدين؟ شكلهم يبغوني امشي من هنا صح؟ احس عادي امشي فوقها واكمله. في مكان سري هنا كان ورا. هذه bonfire هنا؟ ايوه هذه bonfire. اخاف يا شباب تطلع فخ. استنوا في هنا عتله، خلينا نسحبها بعدين نرجع لل bonfire. ايش تسوي هذه؟ اوهو I see I see I see I very see. انا افك ال bonfire بس ما اقعد عشان ارجع. ما هي bonfire. No ايش انت؟ ينفع تموت؟ يحمي نفسه. Wow، ال aim. والله مرة aim بطل. يا عيال يا عيال، بهرب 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 بهرب. دقيقة دقيقة دقيقة، وجع. ايش اسع وجهي. Oh no، في زومبي صحينا. هاتي heal. اسمع، اطلع فوق. شكل هذه لو طلعت فوق بلاقي bonfire. ايش رايكم؟ تحسوا صح؟ اتوقع. شوفوا، ما دام بتطلع على فوق في طريقه انها تنزل تحت ولا شيء. يلعن شكلك، حتى انت كذا نفس الشيء. اجل من تحت، بس ما صارت تنزل. لازم انزل من هنا. والله خطر خطر يا جورج، خطر. شافتني؟ يلعن شكلك. اوه، جانا heal مدري كيف. كان باقي لي تفله. لا، ال heal عندك 4 حبات واتوقع ممكن تزيد. ايش هذا؟ اليد غريبة. اقدر اصنع شيء جديد. المهم، فلما يخلص heal ك وتضربي كثير، تضربي كثير ورا بعض، يرجع لك heal واحد. طول ما دام heal ك صفر تقدر ترجع حبة heal، بس بانك تضربي. حركات وما حركات. في اصوات واحد كذا يقول شحط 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 شحط، اتوقع انتم ما بتسمعوه. يجي يرمي سالفتين كذا ويبطل. I am very ready. هاي هاي، اوه ما ادري كيف صديته. السلاح ال R2 حقه مرة حلو، بس ما زبطته دحين مع هذا. يا اخي ال shield كريه. ما ادري كيف صديت. ال shield يضرب اكثر من يده اللي يضرب بيها. هاي، اتوقع قتلناه صح؟ عشان لو R2 هنا وميت. نزل لنا كوارتز، المفروض كذا خلصنا كاملة. اوهو قطعت راسه والله. GG. لا ال parry كويس، ال parry مرة كويس، بس انه لازم تحفظ حركاتهم، لازم حرفيا تعمله perfect. تبدا بداية قوية. لا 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 لا, لا. الله يرضى عليك. لا اسوي لكم Demon's Souls، ايش رايك؟ Demon's Souls سهلة بسيطة، تمسك shield كذا تزيد. ايش اللي لا شيلينا؟ لا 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 لا. Krat supply box can expand Polendina shop. حلو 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 مرة حلو. نفس نظام حق ال souls، ال ashes حق Dark Souls 3 اللي تعطيها للعجوزه. اتوقع دحين boss، عشان حيفكوا shortcut وبعدين boss. ايوه رجعنا الكنيسة. مين انتي؟ ما ادري مين انتي، بس مو لازم نعرف دحين. بولندينا، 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 هذا بولندينا. ولد خد. يلا ايش صرت تبيع؟ صار يبيع احجار التطوير. هذه Darkmoon ما عندي special weapon. ايش ال special weapon؟ تفاحة حشيلها معايا عشان احس ليها علاقة بالقصة. يا ولد مستحيل ما لها علاقة بالقصة هذه التفاحة. مين يبغى تفاحة يا عيال؟ يلا يلا. هذه يوجين ال blacksmith حقنا. شفت prithee be careful، هذه prithee be careful. وما ليش اتجننوا فجأة؟ توقعوا جيبيتو؟ توقع جيبيتو. خلينا نطلع له نحط التطوير اخير. اسم فرنسي؟ ايوه بولكانيلا. لا ايطالي، كله ايطالي. اتوقع ايطالي، ما ادري. انا مسكين زي زيكم، بلعب اللعبة توي ولا اعرف شيئا عنها. ابى اشوف بس لو في تطوير لل dodge ولا لا، عشان بس اقفل لكم موضوع انه الدوجات خايسة في اللعبة دي. ايش قلت بزيد؟ ال stagger صح؟ خلاص فكيت كل شيء كذا صح؟ انفتح ال phase 2؟ كيف فعل phase 2؟ ما بلبسه عشان العين بس. تخيل تقتل boss تاخذ راسه. صار عندي شعر. انا سامع صوت ال boss هنا ولا تيالي؟ كم انت وسيم، شبهي صح؟ نفس خشمي. شوف يا اد، شوف نفس الخشم. اهي مين انتي؟ I'm surprised to see who's well alive. هذه بني ادمه بس يدها معدومه. Where are my manners? I'm Cecile, and I serve the Archbishop. The only one left. تعيش للابد؟ I can't. تبغاني اجيب لها حق ال archbishops هذه مدري من فين اجيبها؟ السلاح OP بس ما ينفع في الاماكن الضيقه. حسيت اني ماخذ الضربه ماخذها قلت اخذها. Yep، كله رهيب. كل وحش ليه finisher ترى، مو كلها نفسها. Holy mark. وهنا workshop strengthening frame. هذه هنا اثقل شكلها. Yep اثقل، تزيد الدفاع هذه كلها. يبغى لنا نزيد ال endurance شويه. ايش الشيء اللي دحين جالس الفله؟ انا نسيت ترى. خلينا ننزل النار بعدين اشوف استكشف براحتي. كمل Wo Long. ايوه اخر fight فيها مره حلو. لا للان ما في ولا glitch. انا على ال PC جالس العب. اتوقع السوني احسن واحسن كمان، يعني مستحيل فيها جلتشات على السوني. بسم الله. Monsters everywhere. I need to grab my share and leave. السلامة، الله معك. حس بدري جيتك. خلينا نعطيها ال item اللي تبغاه. Oh, thank you. It's a reminder of the quiet power. اعطتني شيء بس. It's a reminder of the stalker. كلهم يقولوا لي stalker عشان عملت حركة stalker في البداية فصرت خلاص stalker للأبد. I will never be a stalker. I am a donkey. Oh, that's odd. I thought I was the only one with a sound mind. يا واد سلاحه شكله مرة يعور. Sure I don't need to introduce myself. Note these golden wings. Yes, you guessed it. حصلته. You don't know who I am. مين أنت؟ Preposterous. Alidoro. Everyone in Krat has heard of me. I'm Alidoro the Hound. Treasure hunter extraordinaire. أعطيه ال souls حق البوسات. Yes, it's a nickname. I'm looking for other survivors of this disaster, but it's. Do you know of a place where I can take refuge? Preferably someplace clean and comfortable, you know. أوديه البيت. يا عمي روح البيت. Hotel Krat. Of course, I have a lot of searching ahead of me, so why don't I lighten my load? قلت عشان إنه Since you're so helpful, بس يا أخي I'll give you a راسه peek at my كله دم. collection. قلت أيوة شايف؟ عشان عنده ال souls، فقلت عشان عنده أسلحة ال souls مستحيل يكون شرير. أقدر أصنع أسلحة بوسات. Let's go. نبغى شيء حق motivity. عندنا هذا وعندنا هذا، ايش رايكم؟ Holy Sword of Arc، وعندنا 7 Coil Spring Sword. ايش هذه هنا؟ كمان اقدر اصنع حاجات تانية بيها. Enable dodging even with low stamina. شوف هذه تقدر تسوي دوجات حتى لو ما عندك stamina. وهذا يزود ال attack حسب هذا. وهذا لو سويت parry هذا جيبه. هنا ما حقدر اشتري هذا واجيب ال seven، هذا ال seven مدري ايش. كيف ننسخ البوسات ارواحهم؟ For the new saint has arrived. طيب نشوف الملاك حقهم ذا. علي دورو ايوه. ساميهم تخوف يا تشخبط على وجه ال archbishop. قتل اللوحة. شفته كأنه كذا عظمة، كأنه سمكة، كأنه عصفور سمكة. شايفين؟ ايوه ايوه خفاش. Oh no، هذا روبوت؟ ايوه روبوت. شكله هذا اول بس حيرفعني، شايفني بس مو تمام. ايش سامع خطواتي؟ You'll see donkey head. ياد شكله حترفع. اول بس يحطوا له cutscene كده. عنكبوته. فمه يضحك. Donkey. تتوقع لو حطيت وجه معين ممكن يشوفني ويسيبني؟ لو حطيت وجه كويس مشي. مو لازم نتضارب خلاص. شال القناع يخرب بيته. ايش هذا؟ هذا مو نفسه، مو نفسه صح؟ راح جاب خويه. اصبعك انكسر، قلت لك. عنكبوت هذا، مرة ما هو روبوت. احس مفروض ما اقرب. صديت؟ لا صديت صدة عادية مو perfect. كأنه بيتعور مرة. Stamina خلصت. ال range حقه عالي، يسوي decay كمان. بشبك فيه كهرباء. والله ال dodge طيب، مو زي اول. ما صديته. كنت لو حاطه كهرباء من اول كان قدي شبكت شيء فيه. أوف. ماني قادر اتحرك. لازم توقف في المكان الاحمر عشان تسوي ال finisher. يجينا damage increase ولا عرفت اصده. هنا ن heal. احس عنده grab attack. كيف عدى من فوق ذا؟ صديت بس ما عندي stamina. 50 ضربة صح؟ اتوقع قتلناه. عنده phase 2. عنده phase 2. ال OST حلو، عنده phase 2. هلا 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 محمي. عنده phase 2. Oh no لودويج. حيطلع منه راجل. No ال Archbishop نفسها. انقلع، يمشي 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 يمشي، خلاص مو لازم نتضارب، الله يرضى عليكي. يطلع نظام اللي يرجع كل شويه، فاهمين؟ Yep انا قلت مره سهل، استغربت. في demo. ايه sheesh، عنده اسنان بدل الوجه. مو لازم نتضارب، خلينا اصدقاء. طيب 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 together heal. One week danger only I can see the presence of God. اوه تتكلم. حاولت اصد صح بس ماني قادر، مرة ماني قادر اصد. الترفيع الابدي. ماني قادر اضرب. طبيعي اني ماني قادر اشوف. تنضرب من الجسم؟ احسن اتضارب مع الخلفيه بما انه اسهل اني اتضارب معاه، فاهمين كيف؟ اي first try ما تنحسب اول try. اهدى يا اخي، مره ماني مركز. فوق 3 ضربات، لا ماني شايفه ال boss. انا اقول ن heal. متى تشبك الكهرباء ان شاء الله؟ هي شبكت، فرصة اني heal. يغير على الشكل الثاني حقه. فرصة. هنا ن heal ونحاول نشبك ثاني. اتوقع مدانا اقتله الحين، بس اركز. ايش هذا؟ ايش هذا boys؟ Okay ما دا يقعد علي، طحت للابد انا. اتوقع مت. عشان غبائي. كاميرا اخيس لما يطلع ال phase الثاني. ايوه الكاميرا شوية خايسة. شبيه ب Sekiro. ايوه مرة. لو سوي parry ات صح حيتستل لوحده بدون ما اضربه. صديت. من فين جبت الضربة الجديدة ذي يا قلبي؟ Nice. المفروض ضربة كمان يتستن. شايفين كيف النظام؟ هنا ممكن نضربه بالكهرباء. تبا لك. خلاص هنا تشبك الكهرباء. بهيل. فرصة. أشكر سلاحي ذا إنه يروح للوحش، مو لازم أنا أقرب له. هاي. طيب هذا مرة try كويس، بس ال phase الثاني برضو يزبط معنا وخلاص. صديت كويس. ضربة جديدة. غلط الضارب مع ذا أحس. ماني شايف. الكاميرا حقه حرفيا سيئة. Let's go. ضربته؟ حلو. أول مرة اتضارب معاه، هو متعود يسوي لي النقزة ذيك ويعدي من وراي وخلاص. أهو قلب الليزر. كيف انضربت يا أخي؟ والله ماني فاهم الليزر ذا أنا. نهاية المرتين أنا. وأهم شيء اللي يسويه ثاني ضربة اللسان. وينها؟ ما أتوقع بقي له شيء يتستن. حرام لو ما دحين حيبدأ يشرج دحين لو ما ستنته. حيصيح. مت. لا لا قتلته قتلته. اوه والله شيش على اخر حبتين والله. Phase 3. والله اول boss عانت معاه. دحين غير السلاح. وعليكم السلام. والله يا مصنف لو بتعلق والله. شوف ما سويت restart واشتغل لوحده. يا ربي والله مرة حلوة يا مصنف، مرة حلوة. First try ما يحتاج. طلعت روح من اول واحد. ايش هذا؟ ليش طلعت ارواح منهم؟ ايش فيه؟ ايوه بينزل ان شاء الله، بينزل يوتيوب. ححاول انزله بسرعة كمان. لا لا خليك خليك. ايش فيه يا عمي ردان؟ وين هذا؟ مين ذا؟ هذا الشرير الاخير اللي ماسك كتاب. The stage is set. يلا يا صوته فخم. حيتحول روبوت. الله شرير صح. نظام اشرار زمان..